السلام علیکم، عید مبارک، لکھ لکھ مبارکاں تھی ڳیاں تہاکوں سارے دوستیں کوں، ویوریں کوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد عامر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گرانا ٹی وی۔ اگر ساݙے چینل تے نویں آئے تے welcome, subscribe ضرور کر گھنسو، نال بیل آئیکن تے کلک کر گھنسو۔ مزید کرینے اڄ دی ویڈیو شروع۔ عید دی ݙیہاڑ ہے پئی، اڄݨ ہݨے میں اٹھیاں تے اٹھݨ سیت میں آکھیا کیوں نہ عید دا ولاگ شروع کروں۔ تاں امید کرینے تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں فیس بک پیج، انسٹاگرام تے ٹویٹر تے فالو کرݨا چاہو تاں لنک تلے ڈسکرپشن وچ I D mention تھیندی پئی ہے۔ ساکوں ضرور فالو کریسو۔ اگر ساݙی ویڈیو فیس بک تے ݙیہدے پئے تاں شیئر کر چھوڑیسو۔ مزید بغیر ٹائم ویسٹ کیتے کرینے ویڈیو شروع۔ تاں ہݨ اساں ہیں ٹائم عید پڑھݨ ویندے پئے ہیں۔ تے سامݨے مسجد ہے پئی ساݙی، جتھاں عید نماز پڑھیندی پئی ہے۔ رقت عيناي شوقا ولطيبة ذرفت عشقا، فأتيت إلى حبيبي فاهدأ يا قلب ورفقا. ٹائم عید نماز پڑھ تے آ ڳئے ہیں، تے ہک دفعہ تہاکوں ول عید مبارک۔ تاں ہݨ ڄلدے ہیں، گھروں سامان چینے ہیں، ول ڄلدے ہیں اپݨی قربانی۔ عید نماز پڑھݨ توں بعد کپڑے چینج کر گھدے سے، تاں ہݨ ڄلدے پئے ہیں برتن چا تے اپݨا جتھاں قربانی کرݨی ہے جانور دی۔ اتھائیں the time کافی لیٹ تھیندا پئے، 8:15 تھی ڳئی، تاں ہݨ ڄلدے ہیں اتھائیں، ول تہاکوں ڄل تے اتھائیں ملدے ہیں۔ الحمدللہ قربانی کر تے آ ڳئے ہیں واپس، تے تہاݙے سامݨے سالن کھادے سے، سارا کجھ کیتے سے۔ تاں ہݨ اتھائیں کرینے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کرینے تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی تاں ویڈیو لائک، شیئر تاں کریسو، نال چینل سبسکرائب لازمی کر چھوڑیسو۔ تاں مزید ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو۔ ساکوں فیس بک پیج، انسٹاگرام تے ٹویٹر تے فالو کرݨا چاہو تاں لنک ڈسکرپشن وچ I D mention تھیندی پئی، سامݨے ضرور فالو کر گھنسو۔ تاں مزید ملسوں اڳلی ویڈیو، تب تک کیتے اللہ حافظ، شکریہ۔